راديو زوم منكم وإليكم. السلام عليكم. اليوم زوم راديو كتحط الرحال ديالها بمنتجع اراضي امانه اللي كتنظم اليوم سباق 24 ساعه. هذا السباق هذا اللي عرف مشاركه العديد من المتسابقين من مدن مختلفه، منها مدينه مراكش ومدينه الدار البيضاء ومدينه تارودانت ومدن اخرى. نتمنوا التوفيق لهاد المشاركين ونخليكم مع هذا الروبورتاج ونعاودوا شاب Allez. L'arrière, plus à l'arrière. Allez, bravo, super. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف كنشوفوا الآن يعني كيقاد لك ممكن تقول لنا كيفاش وقع لك يعني انت الكوليفيزيون في المدار الفوق قبل هذا ذاك السيقل الأول من الفوق هذه في واحد البلاصه زعما اللي هي كما كتشوفوا الان كنعيشوا اجواء شيقه في سباق 24 ساعه المنظم من طرف منتجع اراضي امانار بمدينه مراكش. الان اللي هو سباق شيق كنعيشوا اجواء رائعه في هذا المنتجع هذا. خليكم مع الاجواء ونعاودوا. يلا دابا نديرو عطينا انا دابا كتشوفوا الان باقي كنعيشوا الاجواء ديال هذا السباق هذا، سباق 24 ساعه بمنتجع اراضي امانار. والان كما كنشوف واحد المتسابق غناخذوه يدير معنا كلمه، وكيف نشوفوا النرفزه ديال هذا المتسابق هذا انه كان سباق رائع. الان ناخذ معايا كاميرامان. السلام عليكم. معايا الان واحد المتسابق انه كما كنشوفوه عرقان وتبارك الله، يعني ناخذوا كلمه. السلام عليكم. السلام عليكم. كما كتشوفوا الان هذا المتسابق يعني داز السباق رائع، وغنسولو الان كيف دازت الاجواء ديال هذا السباق هذا وكيف داز السيركوي. السيركوي مانيفيك بزاف، فيه كلشي، فيه لا ديسونت، فيه الطلوع، فيه العملي، فيه التطويقي، فيه كلشي. هو هاد السباق اول مره يتنظم في المغرب. كنبغيو نعيشو بحال هكا، بحال التجارب هادو ما كنلقاوش البلايص، ما كنلقاوش فين. نعم. واش لقيت يعني هذا السباق هذا يعني لقيتي فيه يعني فين تبرز الهوايه ديالك، يعني لقيتي بزاف د الحوايج؟ الحمد لله بخير. بحال السباقات كنعرفوا فين وصلنا في التمارين ديالنا في كل شيء. تبارك الله عليك، نتمنوا لك كل التوفيق والنجاح. تبارك الله عليك. كما كتشوفوا كان حوار مع احد المتسابقين في هذا السباق هذا، قال لنا انه داز من مدينه دمنه. تحيه للناس مدينه دمنه مباشره على راديو زوم. مستمعينا الكرام، نخليكم دائما مع راديو زوم في سباق 24 ساعه.
Ça va, ça va, Pierre-Alain, ça va. C'est quoi? T'inquiète pas. It's been a long Ça va, ça va. without you, my friend. وي I'll tell كيفاش you طرالي؟ all انا خويا واحد لابطه خايبه كاع تما نسيت شديت فرانك اللي قدام تقلبت تقلب ولكن شوف هادشي اللي نزل على الطفل when I see you again. When I see الان كنعيشوا اجواء ديال اليوم الثاني لهذا السباق هذا اللي هو سباق 24 ساعه المنظم من طرف المنتجع السياحي اراضي امانار بمدينه مراكش. كتشوفوا الان متسابقين غاديين، المتسابقين كلهم يعني في واحد السباق اللي هو رائع، سباق حماسي، سباق كله روح رياضيه. الان كنتمنوا لهم التوفيق والنجاح في هذا السباق هذا، ونخليكم على الاجواء الرائعه. على السلامه. Bon, nous voilà maintenant presque au terme. Nous sommes à la dernière heure de cette belle aventure des 24 heures VTT de Terre d'Amanar. Donc nous avons débuté hier samedi, un temps magnifique, avec un départ style 24 heures du Mans emmené par les cavaliers de Terre d'Amanar. Tout le monde a découvert un circuit qui a fait l'unanimité. Pour certains, c'était un peu une nouveauté, c'était parfois un petit peu technique, donc il y a eu quelques petites écorchures. Donc nos infirmiers ont un peu utilisé la bétadine, mais c'était pas méchant. Donc ensuite est arrivée la grande aventure, c'était celle de gérer la nuit, avec les lumières, l'obscurité. Et ça aussi, c'est quelque chose qui s'est très très bien déroulé. Et tout de suite, on a remarqué que dans le campement, il y a un bon esprit entre les compétiteurs qui s'est manifesté, une entraide. Et en fait, on a fait une petite fête entre nous. Et on se retrouve là dimanche matin pour le final. Tout le monde est un peu fatigué, mais je pense que tout le monde est heureux et content d'arriver au bout. السباق هذا صراحة أول إيديسيون كنعتبرو مفتخرين براسنا بهذا التنظيم اللي نظمنا مع الجنود اللي وراء الستار اللي كانوا زعما اداو الواجب ديالهم على احسن ما يرام، لانه 24 ساعه حتى واحد فينا باقي ما ناعس، حتى نتوما اللي اديتوا هذا الواجب باش ديروا التغطيه كامله 24 ساعه ما سهلاش. وحنا فرحانين بزاف اللي زعما قدرنا نديروا هاد ليفيلمون لهاد الناس اللي تيحبوا هاد الرياضه. فوالا كنظن بانه فتنا 80% النجاح، واخا السباق باقي ليه شي ساعه ديال ساعات المكانه باش يكون الفينيش ديالو، مي كنظن المتسابقين هما اللي غادي باينه فيهم فرحانين بزاف في لهذا التنظيم هذا وبهذا النظام هذا ديال هذا ليفيلمون في تير دامانار. وكنقول ادينا واحد الواجب صغير اليوم، وليديسيون الثانيه ان شاء الله غادي نديوه ما احسن باش هاد الناس الرياضيين نزيدوا بهم ويزيدوا يحبوا هذه الرياضه اللي هي نبيله ان شاء الله. وحتى حنا بدورنا كنشكروك وكنشكروا جميع المنظمين اللي سهروا على التنظيم ديال هذا السباق هذا، وان شاء الله حتى حنا كنوعدكم اننا دائما نبقاو مواكبين هذا السباق ديالكم في لا دوزيام ايديسيون ان شاء الله، ولما لا، ونتمنى لكم كل توفيق والنجاح. هذا اكيد. راديو زوم الا ما كانش معنا ما غادي يكون حتى حاجه زوم. مرحبا، بارك الله عليك. كما شفتوا كان حوار مع ربيع احد المنظمين هنا في تيغ دامانار. ان شاء الله نتمنوا التوفيق والنجاح لهم في لا دوزيام ايديسيون ان شاء الله في العام الجاي. كنوعدكم ودائما زوم راديو غتبقى دائما مواكبه جميع السباقات في تيغ دامانار. استضافتي مدير العام لمنتجع السياحي اراضي امانار اللي غنسولوه وحنا كنعيشوا اجواء ديال هذا السباق هذا اللي هو سباق 24 ساعه. طيب غنسولوه يعني كيف دازت يعني الاجواء ديال هذا السباق هذا وحنا كنعيشوا الاجواء الاخيره. طيب اعطيني الرؤيه ديالك، شنو كيبان لك الان وحنا كنعيشوا هذه الاجواء هذه؟ Oui, bonjour. Merci beaucoup de Radio Zoom de venir vraiment participer pleinement donc, à cet événement, donc les 24 heures VTT qui sont une première et qui en même temps nous permettent de présenter
la première activité au Maroc de VTT électrique. Alors cet événement est extraordinaire, c'est très bien passé, sans problème pour une première. Et malgré un parcours très sportif, difficile mais très accessible. Et ce qui est assez extraordinaire, c'est qu'il se déroule au milieu d'une fête, puisque tous les clients de Terre d'Amanar, qu'ils soient en séjour ou qu'ils soient à la journée, peuvent participer à cet événement pleinement. Donc c'est vraiment un événement populaire, vraiment. طيب وكيف حكيتي يعني اجواء كلها كانت رائعه في هذا السباق. طيب رسالتك اخيره مباشره على راديو زوم، شنو تقول احباب راديو زوم مباشره الان؟ Alors merci encore à Radio Zoom et nous serons très bien sûr très accueillants et très désireux d'accueillir Radio Zoom à nos événements durant la COP22 ainsi que de la Morocores qui va se tenir après la COP22 et nous comptons et nous serons très heureux d'accueillir et de mettre en avant bien sûr les personnes animateurs de Radio Zoom et je les remercie encore vraiment très vivement. Le classement. الان كنعيشوا هذه الاجواء اللي هي اجواء رائعه، والان معايا ممثل ديال المناره اللي هو المساند الرسمي لهذا السباق هذا اللي هو سباق 24 ساعه المنظم من طرف المنتجع السياحي اراضي امانار. السلام عليكم، مرحبا بك. وعليكم السلام، بونجور. طيب نعرف كيف جاتكم الفكره على انكم باش ديروا يعني شراكه مع اراضي امانار، كيف جاتكم الشراكه على تنظيم هذا السباق هذا اللي هو السباق 24 ساعه؟ الوغ حنا في المجموعه مناره هولدينغ بالنسبه للمنطقه اللي كنغوبريزونتيو اللي هي مراكش تنسيف الحوز الجنوب بصفه عامه، كنحاولوا نكونوا ما امكن ديما سباقين في جميع المبادرات اللي كتهم لا الرياضه ولا المجال الثقافي ولا السياحي ولا الاقتصادي. اذا بالنسبه لهذا الملتقى هذا هو اقتراح كان جانا وتناولناه بالنسبه للمجموعه وارتئينا بانه من بين المبادئ اللي مناره هولدينغ كتحاول ما امكن تدوز في القيم ديالها هو روح المثابره، لا بيرسيفيرونس والجديه في العمل والصبر. وحنا باقيين في اجواء ديال سباق 24 ساعه المنظم من طرف المنتجع السياحي تير دامانار اللي هي اراضي امانار باللغه العربيه، والان في استضافتي جون ماغي من المنظمين ديال هذا السباق. جون ماغي مرحبا بك. جون ماغي انا بغي نعرف وتعرف الناس ديال راديو زوم كيف داز هذا السباق هذا، والان كنعيشوا الاجواء الاخيره ديال هذا السباق هذا كيف داز، يعني اعطينا الرؤيه ديالك لهذا السباق. Eh bien, en quelques mots, pour revenir sur le déroulement de l'événement, donc les 24 heures VTT de Terre d'Amanar, un événement qui va se terminer dans quelques minutes. Les derniers participants vont terminer leur dernier tour. Un bilan très positif qui se constate eh bien, simplement dans le sourire des participants qui, je crois, ont été très heureux vraiment de participer à cette grande première au Maroc, ici sur les Terres d'Amanar. Un événement sportif, un événement festif et un événement convivial qui a réuni des sportifs marocains, français, de plusieurs nationalités. Donc notre objectif est atteint, de rendre les gens heureux autour du sport et des valeurs qui font d'Amanar un lieu unique au Maroc. جون ماغي كي قلتي يعني دازت اجواء كلها رائعه في هذا السباق هذا. طيب رسالتك اخيره على راديو زوم. Alors pour les prochains événements donc, qui vont se dérouler à Terre d'Amanar, évidemment donc, beaucoup d'actualités avec notamment la COP22 qui va arriver dans quelques semaines et qui sera un événement fêté sur Terre d'Amanar dignement. Et puis par la suite, donc, toujours dans le domaine sportif, un événement qui est devenu incontournable dans le domaine du trail running
et dans le domaine du sport au Maroc, donc, qui est la 2e édition de la Morocco Race qui aura lieu le 26 novembre 2016 ici sur le domaine des Terres d'Amanar, avec cette année beaucoup de surprises et on en reparlera bientôt sur Radio Zoom, je pense, puisque on a préparé pour vous encore de très belles choses. شكرا. راديو زوم مراكش كنشكروا الاعلام بصفه عامه حتى التصفيقات يكون لنا هنا وجاو حضروا باش يشوفونا. وباقي كنعيشوا في هذه الاجواء الرائعه ديال سباق 24 ساعه، والان معايا حسن بزازيم. مرحبا بك على راديو زوم. طيب وحنا كنعيشوا الاجواء الاخيره ديال هذا السباق هذا، ونبغي شنو رايك في هذه الدوره هذه اللي هي الدوره الاولى من طبيعه الحال، شنو رايك فيها واش تعطيني الرؤيه ديالك؟ انا جيت مع لاسوسياسيون ديال VTT مراكش باك اكسيون باردون، وجينا لا كولابوراسيون مع تير دامانار، وشاركنا في لورغانيزاسيون ديال لي 24 اور VTT. وفي هذا الشيء انايا جاي مع الاكسبيريونس ديالي بالنسبه لي كورس. انا عشت وكبرت على برا، درت لي كومبيتيسيون نيفو ناسيونال ريجيونال، وجبنا عاوتاني الاكسبيريونس اللي عندي بالنسبه لي مارك كونستركتور فيديو شوتينغ، وعندي بارتناريا افيك لا مارك لا بيير فرانس، حنا تنجيبوا داكشي اللي علمنا تاع الشيء باش حنا في المغرب نجيبوا les compétitions, نسيو الفوتا هما داكشي لي نوفيل فورما دو كومبيتيسيون. Avec les possibilités d'organiser tous ces événements, je pense qu'au Maroc, on peut encore faire mieux. Nous, maintenant, avec Terre d'Amanar, Marrakech Back Action, La Pierre, on espère avancer, monter des projets, faire bouger le sport, faire évoluer aussi les jeunes, parce qu'il faut penser aux jeunes, et j'espère qu'à l'avenir, Inch'Allah, on pourra mettre en place un vrai championnat et surtout des événements pour que ce soit à la portée de tout le monde. قرابنا بعضياتنا فهمتيني، وكنشكروا بزاف اللي بغيت نطرق ليها، هو كنشكر هذا البيرسونيل ديال هذا المخيم هذا. كما شفتوا كانت هذه الاجواء الرائعه في سباق 24 ساعه المنظم من طرف منتجع السياحي اراضي امانار. اجواء كانت رائعه، ودائما كنضربوا لكم موعد في الدوره الثانيه ان شاء الله مع سباق 24 ساعه، ودائما بيناتنا زوم راديو ونايضه.